السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ویور، اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں ملک ساجد ارائیں آف علی پور۔ ایندا ڈیری فارم ہے، ہیندے کوں پچھدوں بھئی اے کیڑھی کیڑھی نسل دے جانور رکھی کھڑے تے اپݨا انہیں کوں خوراک کیا کیا پویندے۔ تساں ݙیسو یا تہاݙا اپݨا نوکر ݙیسی؟ تہاݙا نوکر ݙیسی؟ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ، مال سوہݨا ہے۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام جی۔ ایسی کیڑھی کیڑھی نسل دے نے؟ کیڑھی نسل ہے جی اے؟ بھائی جان، اے آسٹریلین۔ اے آسٹریلیا ہے؟ جی ہاں۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، اے کیڑھی نسل ہے؟ اے جرسی ہے، آسٹریلیا ہے؟ جی، اے جرسی ہے۔ اے جرسی ہے؟ جی ہاں۔ اچھا، او جیڑھی گدری کھڑی ہے، او؟ او بھائی۔ ایندی نسل ݙس نا۔ او وی آئے، آسٹریلیا ہے۔ اے آسٹریلیا ہے؟ جی ہاں۔ نہیں، نہیں، آسٹریلیا کائنی او۔ آسٹریلیا کراس، اے آسٹریلیا ہے۔ اے آسٹریلیا ہے نا۔ اچھا، ماشاءاللہ، مال وی سوہݨا ہے۔ جی ہاں۔ اڳے تے چلو سئیں، اڳے تے۔ ملک صاحب، اڳے تے چلو سئیں۔ اے ساہیوال پیور کائنی؟ اے ساہیوال ہے۔ اے ساہیوال ہے؟ او گابا ساہیوال ہے، پیور ساہیوال۔ اے ماں پتر نی۔ اچھا۔ جی ہاں۔ اے جرسی ہے، کیڑھی ہے؟ کراس نی؟ اے ہکو ہے۔ ہکو ہے؟ جی ہاں۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ اے آسٹریلین ہے۔ ٹھیک ہے۔ منڈی توں چا۔ اے اصل ساہیوال ہے، پیور۔ اے وی اصل ساہیوال۔ ہݨ او ٻئے جانور ݙکھا۔ جی، جی، اے وی اصل ساہیوال ہے۔ اے جیڑھا ہے، اے آسٹریلیا دی۔ ٹھیک ہے۔ اے جرسی ہے، کالی جرسی، اصل۔ ٹھیک ہے۔ او جیڑھی ہے، او وی جیڑھا نا آسٹریلین ہے، اٹک سائیڈ دی۔ اے اچھا۔ ضلع اٹک، اوکاڑہ، اے سارے اے جانور ہیں۔ اے جیڑھی بلیک کھڑی ہے، اے والی، اے ٹھیک ہے۔ بالکل۔ اے جیڑھا آسٹریلین ہے، کالی۔ ماشاءاللہ۔ اے تہاکوں کتنے عرصے توں شوق تھئے سئیں؟ اے اساݙے تاں ݙاݙے بابے کنوں ہوندا پئے شوق۔ نہیں، تہاکوں ہݨ شوق تھئے، یعنی کہ ݙاݙے بابے کوں تاں اونویں شروع توں شوق ہا نا؟ جی، اصل وچ بیسیکلی جیڑھا نا ساݙی فیلڈ ہے، کسان لوگ ہیں اساں۔ ساݙے والد صاحب، ٹھیک ہے۔ اساں کسان لوگ ہیں۔ ٹھیک ہے۔ اے حلال مال ہے، اساں ایکوں پال تے اپݨا ذریعہ معاش ہے ساݙا۔ الحمدللہ، کاشتکاری، کپاس، گندم، جانور پالݨ ہے ساݙا۔ اے بچڑا ہے، اے ساہیوال ہے۔ اے ساہیوال ہے، کیڑھی نسل دا؟ اے کیوں بیمار ہے، کیا ہے؟ اونویں ٻیٹھے۔ اے اونویں رڄے ٻیٹھن ٹھالے۔ ٹھالے رڄے ٻیٹھن۔ اے اصل ساہیوال دا ہے۔ اے آسٹریلین ہے، کالی۔ ٹھیک ہو۔ ٹھیک ہے۔ او وی آسٹریلین ہے۔ رڄے ٻیٹھن۔ او جیڑھی ہے، او جرسی دی ہے، الحمدللہ۔ اچھا۔ جی، جی، او والی جرسی دی ہے۔ اے آسٹریلین ہے، اے وی آسٹریلین ہے۔ تے اے جیڑھا ہے اصل ساہیوال دا ݙاند ہے۔ اصل ساہیوال پیور۔ ایہو۔ اے دیسی ہے؟ جی ہاں۔ اے جیڑھا ہے نا دیسی ہے۔ اے پچادھی ہے، دیسی ہے؟ نہ، نہ، دیسی ہے تے پچادھ وچ منگوایا سی، گابا۔ اچھا۔ ٹھیک ہے۔ اے جیڑھا اصل ساہیوال ہے، الحمدللہ، اے قسمت والے کنے ہوندا ہے۔ اے جانور جیڑھا پہلے ساݙا ہے۔ شوق نے کو سب پہلے دا ناں ہے ببلو۔ اے وی ساہیوال دی گئوں ہے، ماشاءاللہ۔ اے آسٹریلین ہے۔ اے آسٹریلیا ہے؟ جی، جی، اے آسٹریلین ہے۔ او جرسی دے ہیں، او آسٹریلین ہے، الحمدللہ۔ ٹھیک ہے۔ تے اے وی جیڑھا ہے، اے چولستانی ہے، اے والی۔ اے چولستانی والی۔ اے چولستانی ہے۔ اے آسٹریلین ہے، پیور۔ Pure Australian. Pure, اے ترے ہے، ہک، ݙو، اے ترے۔ اے ترے، ترے ہے، پیور آسٹریلین ہے۔ تے او وی جرسی دا جیڑھا پھل ہے، او والا۔ او دیسی ہے۔ الحمدللہ۔